بسم الله الرحمٰن الرحيم سائين مان فهيم صاحب جو شڪر گذار آهيان جنهن هتي سڀني سڄڻن کي ميڙيو ۽ توهان سڀني دوستن جي مهرباني سمورا دوست هتي گڏ ٿيا آهيو دراصل ڪرنٽ صورتحال جي حوالي سان ته اياز صاحب توهان کي ڊسڪشن ٻڌايو ته پاڻي زندگي آهي ۽ سنڌو دريا واحد ذريعو آهي سنڌ جي ماڻهن کي زنده رکڻ جو سنڌو دريا جو پاڻي پاڻ وٽ سنڌ ۾ نه پهاڙن جتي برف پوندي هجي، سنو ميلٽ ٿئي، نه گليشيئرن، نه آبشارن، نه برساتون ججهون پونديون آهن. واحد هڪڙو ئي ذريعو پاڻي جو آهي جيڪو آهي سنڌو دريا. سنڌو دريا جو پاڻي اچي ٿو ڇهه ڪروڙ انسانن کي پالي ٿو ۽ ٻيو اسان سان وڏو خطرو آهي سمنڊ جو. جيڪڏهن سالن کان وٺي اهو قدرتي هڪڙو نظام آهي ته پهاڙن کان پاڻي هلي ٿو ۽ سمنڊ ۾ پوي ٿو ته سمنڊ جو اڳتي وڌڻ هو صدين سالن کان روڪيندو آهي نه رڳو روڪيندو آهي پر سمنڊ جي پاڻي کي ڌڪي واري جا دڙا ٺاهي اتي ڊيلٽا اسٽبلش ٿي آهي جتي اسان سڀ سنڌي ماڻهو جيون ٿا. هاڻي سوال اهو آهي ته جڏهن کان اهو سلسلو ٺهيو آهي ڊيمن جو پاڪستان ۾ منگلا ڊيم ٺهيو، تربيلا ڊيم ٺهيو، ان کان پوء جڏهن پاڻي کي بند ٻڌڻ شروع ٿي ويا پوء 50 50 وڌيڪ ڪئنال وغيره اتي ٺاهيا آهن جنهن جي ڪري سمنڊ مستقل وڌي پيو. سمنڊ مستقل وڌي پيو، 2001 جي اسٽڊي هئي ته 12 لک ايڪڙ سمنڊ ڳڙڪائي پيو. اسين ٺٽي جا ماڻهو آهيون، توهان ڪراچي جا ڪجهه ماڻهو آهيو، ڪنهن زماني ۾ ڪيٽي بندر شهر هو. رائيس ملون هيون، اهو اڄ ڪيٽي بندر گم آ، نه ٿو لڀي، رڳو ڪاغذن ۾ نقشي تي سمنڊ ڳڙڪائي ويو آ. کارو ڇاڻ گم آ، اڌ جاتيو گم آ، شاهه بندر سڄو تعلقو گم آ. اهڙي طريقي سان بدين جو اڌ گولاڙچي، احمد راڄو وغيره هي سڀ. ته هي جيڪا به اسان کي پاڪستاني ڪامورا، بيوروڪريٽ هي انگ اکر ڏين ٿا، بڪواس ٻڌائين ٿا ته سمنڊ ۾ پاڻي ضايع ٿو ٿئي، هيترا سال ٿو وڃي، بابا جيڪڏهن سمنڊ ۾ توهان جي چوڻ مطابق پاڻي ويندو رهي ها ته هي 20 کان 25 لک ايڪڙ زرعي آباديون زمينون جيڪي آهن اهي سمنڊ نه ڳڙڪائي ها. ميرپورخاص، عمرڪوٽ باغن انبن جا باغ جو شهر هوندا ها. اڄ اهي سڪي ويا آهن اتي معنيٰ زميندار جيڪي آهن ديويون پوکي انبن جا باغ ڪٽجي ويا آهن ديويون پوکي ڪاٺيون وٽي گذر ٿا ڪن. هوڏي لاڙڪاڻي هلو ته سڄو وارهه تعلقو به تان پاڻي ڪونهي. جيڪب آباد ۾ ٻير به مشهور آهن. ته هاڻي صورتحال اها آهي ته جڏهن سنڌ کي ان حالت ۾ پهچايو اٿن ان کان پوء چون ٿا ته اسان فردر وينداسين. هاڻي سڄو منهنجو هڪڙو ڪيس آ آئون پنهنجي سياسي نظرياتي هڪڙو بنياد رکان ٿو. قومون انبوهه هوندو آهي ماڻهن جو. انبوهه هوندا آهن ماڻهو پوء انهن جو هڪڙو ڪيريڪٽر بلڊ ٿيندو آهي تاريخي وهڪري ۾ هڪ ٻئي سان ڳالهائيندي ملندي ٻولي ڪامن ٿي ويندي آهي مخصوص خطو انهن قومن جي استعمال هيٺ اچي ويندو آهي انهن جو گذر معاش جا ذريعا ٺهندا آهن قوم هڪڙي تاريخ جي تسلسل ۾ ٺهي ٿي پر ان سان گڏو گڏ قوم جيڪو هيڏو وڏو لکن ڪروڙن انسانن جو انبوهه آهي اهو بغير ليڊرشپ جي پنهنجي منزلن تي نه پڄندو آهي. بدقسمتي اها آهي ته اسان سنڌي بحيثيت نيشن ليڊر ليس نيشن آهيون. هاڻي ته اسان نيشن رهيا نه آهيون. سال صديون اڳ ۾ نيشن هئاسين، پاڪستان ٺهڻ کان اڳي اسان نيشن هئاسين. پر پاڪستان ٺهڻ کان پوء جهڙي طريقي سان اسان جون قومي ڪوالٽيز جيڪي آهن، هڪڙي قوم جي اندروني سگهه ڇا آهي، معاشي سگهه ڇا آهي، ڪلچرل سگهه ڇا آهي، عوامي سگهه ڇا آهي، اهي سمورا جيڪي طاقت جا توازن آهن جيڪي قومن کي اڳتي وٺي هلندا آهن، اهي سڀ اسان کان ٽٽندا ڦٽندا وڃن پيا. هن دور ۾ 2021 25 ۾ 26 ۾ اڄ اسان سنڌي بحيثيت نيشن نه آهيون، اسين مگسي آهيون، اسين چانڊيا آهيون، اسين ميمڻ آهيون، اسين شيخ آهيون، اسين سومرا آهيون، اسين ملاح آهيون. يعني ڪه ماڻهن کي قومن مان منتقل ڪري، ڪمزور ڪري، ذاتين، برادرين ۾ ورهائي ۽ هنن کي تقسيم در تقسيم ڪري ڇڏيو ته هو جيڪا قومي ايجنڊا آهي، قوم ۽ وطن جو مالڪ ٿي رهڻ، پنهنجي علائقي جي حدن جو تحفظ ڪرڻ ۽ پنهنجي جيڪا سموري تاريخ ۽ ثقافت کي زنده رکڻ وارو تصور اهو بلڪل ختم ٿي وڃي، معدوم ٿي وڃي. ۽ ان ۾ هي رياست مڪمل طور تي ڪامياب وئي آهي ۽ ان ۾ جيڪو سنڌ جو بروڪر جيڪو آهي، دلال جيڪو آهي، جنهن سهولتڪار آهي، جنهن سڄي ان رهزني واري ڪم کي سرانجام ڏنو آهي، اهو آهي اسان جي جاگيردار ليڊرشپ. جيڪا جاگيردار ابن ڏاڏن کان وٺي مغلن جي زماني کان وٺي اهي جيڪي به جاگيردار شاهي آهي، جيڪي خان، سردار، وڏيرا، ڀوتار، قبائلي سردار، انهن پنهنجي پنهنجي وقت ۾ پنهنجون پنهنجون رعايتون وٺي پنهنجي پنهنجي سياسي معاشي مفادن جي لاء سنڌي قوم کي تين وال ڪيو آهي. اڄ به جنهن اسان حالتن ۾ گذرون پيا اها اسان جي حالت اها آهي ته اسان کي ڪنهن به پنجاب ڪنهن به پاڪستان جي قوم اسان کي بندوق ۽ توب جي ذريعي فتح نه ڪيو آهي. پنجاب دعويٰ ڪري ته هو ٽينڪن تي چڙهي آيا ۽ سنڌي قوم کي مفتوح ڪري ڇڏيائون، هاڻي اسان ان جا غلام آهيون، جيئن هو وڻندا قانون مڙهينداسين، قبول ڪنداسين، ائين ناهي. جيڪو به تاريخ جو فيصلو ان زماني جي جيڪا به سنڌي قيادت هئي، منهنجو الزام آهي ته هو ويزن ليس هئي، دور انديش نه هئي ۽ دور انديش سان گڏوگڏ اڃا به اهو مان چوان ٿو انگريزن جا ايجنٽ آ برطانيا سامراج جا، جنهن برطانيا سامراج هنن کي ايجنٽا ڏني ته بابا هي مسلمان قوم ۽ هندو قوم فلاڻو اسلام مذهب جي بنياد تي ئي قومن جي فلسفي کي کڻي وڃو ۽ هن برصغير کي تقسيم ڪرڻو هو پوء تان جون هي هي موجون مستيون هونديون ۽ ان زماني جي سڄي جيڪا هو پاپولر قيادت هئي جاگيردار قيادت اها انهن انگريزن جي ايجنڊا ۾ هلي جنهن جي ڪري اسان سنڌي تمام وڏي بربادي جو حوالي ٿي وياسين جنهن جي ڪري توهان ڏٺو ته توهان جو جيڪو به سوڪ سينس رکندڙ حصو هو هندو جيڪو تعليم ۾ اڳتي هو، جيڪو ادارا هلائيندو، ڪاليج کوليندو، اسپتالون کوليندو، پارڪ ٺهرائيندو، شهر ۾ سوڪ سينس ڊولپ ڪندو هو ۽ معاشي اڳڀرائي ڪندو، انهن سڀني کي ايڏي بيدردي سان بي دخل ڪيو ويو جو اسان سنڌي انهن جاگيردارن جي رحم ڪرم تي نه اسان وٽ تعليم جو ايڏو معيار، نه اسان وٽ معاشي ايڪٽيوٽي، نه ڪجهه به ڪجهه نه، جنهن جي نتيجي ۾ اسان بلڪل ڊنل هرڻي وانگر جاگيردارن جي پيرن جا غلام رهياسين ۽ انهن کي اڪيوپائي اچي ڪيو انهن هندستانين جي ذريعي جيڪي مهاجرت جي نالي ۾ آيا مسلمان ٿي ويٺا ۽ ان ڏينهن کان وٺي اسان جي بربادي جو سفر شروع آهي ۽ ڊي باء ڊي ڊيٽوريٽ ڪري پيو ته ان ڪري منهنجا ڀائرو دوستو اسان کي هڪ بنيادي ڳالهه جيڪڏهن قومن کي ليڊر ملي ويندا آهن نه ته قومون گمراهه نه ٿينديون آهن. قومن جون هڪڙي هڪڙي طاقت سگهه هوندي آهي، پنهنجي ڪلچرل سڃاڻپ هوندي آهي. پشتون آهي، پشتون کي ليڊر مليو ڪير؟ غفار خان. غفار خان مليو گانڌي سان گڏ هو. ان پشتونن کي سبق ڏنو ته پڙهو. ڪنهن به ڌنڌي ۾ عار نه سمجهو، بوٽ پالش ڪرڻي پوي بوٽ پالش ڪيو، ڪوڏر هلائڻي پوي ڪوڏر هلايو، توهان کي پنهنجي قومي بقا معاشي بقا لا پنڌ ڪرڻو پوي پنڌ ڪيو. اڄ پشتون ايز ا نيشن هن خطي ۾ طاقتور نيشن آهي هن سڄي پاڪستان جي معاشري ۾. دبئي ۾ پشتون، سعودي ۾ پشتون، ملائيشيا ۾ پشتون، انڊونيشيا ۾ پشتون، آمريڪا ۾ پشتون. توهان ڏسندو ته هن جون پنهنجون پشتو کاتي جون تنظيمون هتي به ٺهيل آهن. ڪو ماڻهو مري ٿو ڪيئن مدد ڪن ٿا، ڪو ايڪسيڊنٽ ٿئي ٿو ڪيئن مدد ڪن ٿا، ڪو گرفتار ٿئي ٿو ڪيئن مدد ڪن ٿا، ڪيئن پوڙيون ڪن ٿا، ايز ا نيشن ايڪٽ ڪنديون آهن. اسان عيب جوئي ڪندا آهيون، گلا ڪندا آهيون، غيبت ڪندا آهيون، غلاظتون مڙهيندا آهيون، بغير ڪنهن ڳالهه جي، بغير ڪنهن ثبوت جي، ادا فلاڻي چيو پيو ائين هوندو. فلاڻي چيو پيو ائين ها ائين ٿئي پيو. ها ادا توکي خبر ناهي وڏو ظلم ٿئي پيو هي فلاڻو ته ايڏو رهزن اهڙو ڪو پيدا ئي ڪونه ٿيو. فلاڻي چئي ڇڏيو اسان ان کي کڻي ڍنڍورو ڪري ڇڏيوسين. ڇو جو جڏهن قومون پنهنجي اها قومي ڪيريڪٽر وڃائينديون آهن ڊگهي غلامي ۾ هو ذلتن جي حوالي ٿي وينديون آهن ۽ پوء آهستي آهستي پنهنجو وجود ميساري ڇڏينديون آهن. ان ڪري ضرورت ان ڳالهه جي آهي ته اسان جٿي به آهيون جيئن به آهيون ايز ا نيشن ٿي سوچون. قوم ٿي سوچون ۽ قومي بقا ۾ ڇو جو هن وقت جهڙي طريقي سان توهان ڏسو پيا ته اسان جي مون چيو ته ليڊر ليس نيشن آهيون ڪنهن کي اسان نه قبول ڪيو ۽ نه ئي ڪنهن اسان جو اڳواڻ ٿي ڪري قوم جي تعمير نو ڪئي آهي ترتيب ڪئي آهي تنظيم ڪئي آهي. ڇو جاگيردارانا زرعي معاشرن جا ماڻهو آهيون، ماني ٽڪي، ٻه جريب زمين جا، ان پنهنجو، ٻه ڍڳيون در تي بيٺيون آهن، کير به ڏوئي لسي مکڻ کايون، ڏاڍو مزي ۾، نه ڪنهن جي ڪاڻ ڪڍون، نه ڪنهن جي هلون، نه ڪنهن کي طاقت ٺاهيون، ڇڙ وڇڙ معاشرن جا اسان شوقين آهيون. جيڪي جابلو قومون هونديون آهن، رڻن ۾ رهندل هونديون آهن، جتي ڊڀ نٿو ٿئي جبل تي، سخت گير قومون، سخت مزاج رکندڙ، پوء ترڪ هجن، افغان هجن، فلانا هجن، اهي قومون به پنهنجي بقا جي لاء پنڌ به ڪنديون آهن، حملا به ڪنديون آهن، فوجون به ٺاهينديون آهن، لتاڙينديون به آهن، مرنديون آهن، مارينديون به آهن. جنهن جي ڪري قومن جا مزاج هڪڙي تاريخ جي تسلسل ۾ جڙندا. اسان انهن سڀني شين کان ختم آهيون. پر ان سڄي صورتحال ۾ هينئر جيڪا مثبت ڳالهه اها آهي ته اسان سڄي دنيا ۾ پکڙيل آهيون، اسان جي ٻولي انتهائي سگهاري اسان وٽ آهي ۽ جديد ٽيڪنالاجي ۾ اسان جي ٻولي ان سڄي جديد ٽولز ۾ بلڪل شامل آهي ۽ ٽيڪنالاجي تمام وڌي آهي، اسان جو مڊل ڪلاس جيڪو ٻار تمام گهڻو اڳتي وڌيو آهي، انهي جي ڪري اسان وٽ جيڪا هڪڙي سهپ ۽ برداشت واري قوت آهي، اسان وٽ ڀلي فوجون نه هجن، اسان وٽ بندوقن جا ڪارخانا نه هجن، اسان وٽ بم ۽ بارود ۽ خودڪش بمبار نه هجن، پر ڇهه ڪروڙ انسانن جي اسان قوم آهيون ۽ سڄي دنيا ۾ جي هندستان ۾ هيڏي هوڏي سنڌي ڳالهائيندڙ ڳولينداسين ته گهٽ ۾ گهٽ ڏهه ڪروڙ انسان آهيون پاڻ. ڏھ ڪروڙ انسانن جي قوم کي ڪو به فنا نه ڪري سگهندو، نه بم نه بارود نه ڇا نه ڇو. ته ان جي ڪري جڏهن هي يڪجا هڪڙو فيصلو ٿي ويو ته هي اسان جي بقا آهي، پاڻي زندگي آهي ۽ ان ۾ جيڪڏهن پيپلز پارٽي موقعي پرستي ڪري ٿي، اقتدار جي لاء سوديبازي ڪري ٿي، ڇا ٿي پوندو؟ ڪجهه نه ٿيندو. ۽ جيڪڏهن رياست ۽ پنجاب ۽ هي سڀ وفاقي حڪومت شهباز شريف سمجهن ٿا ته اسان هي سنڌي ڇا آهي اهي بس لانگ مارچ ڪري هليا وينداسين ڏنڊا هڻنداسين ٻه ٽي گوليون هڻنداسين گهڻن ماڻهن کي ماري سگهن ٿا لک پنج لک ڏه لک 20 لک 50 لک اسان فلسطين ٿوري آهيون جهاز کڻي ايندا ۽ 40 80 لک فلسطيني آهيون ڪجهه کي ماري ڇڏيندا ڪجهه جلاوطن ٿي لڪي ويندا قوم فنا ٿي ويندي 6 ڪروڙ انسان آهيون ۽ 6 ڪروڙ انسانن جو وطن ۽ ان جي پنهنجي پنهنجي سگهه هوندي آهي، ان ڪري دنيا جي ڪا به طاقت اسان جي وجود جي خلاف اسان جي فنا ۾ نه ڪامياب ٿيندي نه ان کي اسان ڪامياب ٿيڻ ڏينداسين. ان جي ڪري اهو سلسلو جاري آهي، اسان اڳي صفن ۾ آهيون، بلڪل ان لاء جدوجهد جاري آهي، اسان ڪا وڏي ڊاڙ نٿا هڻون، ٻٽاڪ نٿا هڻون ته اسان ڪو بم هڻنداسين، ڪو راڪيٽ لانچر هڻنداسين، پر اسان کي ايتري پنهنجي اندر ۾ ويساهه آهي ته جيڪڏهن وطن جي لاء اڳتي وڌي پنهنجي قوم جي بقا جي جنگ ۾ پنهنجو سر ڏيڻ جو وقت ايندو ته بغير سوچ جي سر ڏئي ڇڏينداسين ۽ ڪنهن جو لاهڻ جو وقت آيو ته ڪنهن جو لاهي به ڇڏينداسين. وطن کان اهم ڪا به شيء ڪونهي. وطن کان اهم ڪا به شيء ڪونهي. ان ڪري انشاء الله توهان سڀني دوستن جي محبت، ساٿ، همتون گهرجن ٿيون. الله تعاليٰ پاڻ سان گڏ آهي ۽ پاڻ ڪامياب ٿينداسين. مان توهان